مقابلا سخت لاء ويا آهن. هڪ ڀيرو وري توهان جي سامهون پهلوان محمد شريف وئيس، واهه پهلوان واهه، واهه پهلوان شاهاڻي واهه. مقابلا سخت لاء ويا آهن. پهلوان اچي، هاڻ اچي پهلوان ادا ٻڌا گرائونڊ خالي پيو. اچي پهلوان منظور ڀٽي مبروئي، واهه پهلوان واهه، واهه پهلوان محمد عالم کوکر واهه. هوشيار ٿي توکي پهرين به وڙهائينداسين. ها ها ڙي الله ڙي گهوڙا ڙي واه واه ڙي دادو واه ڙي دادو جو پهلوان محب بروهي. معنيٰ وڏي سينيئرن ۽ وڏن هڪ معنيٰ انگ ان اکرن باقاعدي سٺي نموني سان سڄي ڪوريج پيا ڪن هن پهلواني کي جيڪي عوام کي پهچائن پيا پنهنجون رپورٽون ته ملهه هيئن ٿيندي آهي، هن توهان کي هي چئبو آهي، هاڻ ڪو پهلوان هن کي چئن هٿ وجهي پنهنجي جاء وٺي بيهڻ، هي پهلوان جاء بيٺو، ان کي مٿي پٽي ويو آهي پهلوان ٿيٻو، سيد پٻي ڦاسائي آهي، ان کي پٻي چئبو آهي، هاڻ وري جاٺو هيو ٿيٻي، ان کي جاٺو چئبو آهي، ڇڏائي ويو، وري سيد مڏ پيو ڦاسائي، مڏ ڦاسائين، پر وري به ٿيٻي کي پٽڻ جي ڪوشش ڪئي، ان جڳهه تي سخت مقابلو هاڻي پاسا پيا هڻن ٻئي پهلوان، ٻئي پاسا پيا هڻن. کٻي سڄي جا پاسا پيا هلن، وارا، چڪريون، پوليس، پوليس، لڳي ته لڳي تاڙي، لڳي تاڙي. پوليس کي سڏ نه ڪيان ته ٿيٻو ڪڏهن نه بيهي ها. موٽ مهدي گهوٽ جي سڌ سڄي جا حال ڏس، غيرن ويهي گود ۾، ڪي وڏيرن وبال ڏس. درياهه ۾ دڙا لڳي آ، نه موجا مهراڻ ۾. دشمن در جهليو تڪيو بيٺو آهي تاڻ ۾. هڙ وڃي پئي هٿن مان، اسين پيا وڙهون پاڻ ۾. واهر ڪر وير منهنجا، ٻڌا پيا آهيون ڏاڻ ۾. اسلام جي آڙ ۾، ڌاريان ڪي دجال ڏس. موٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جا حال ڏس. غيرن ويهي گود ۾، ڪي وڏيرن وبال ڏس. سخت مقابلا آهن پهلوانن جا، پهلوان سيد، پهلوان ٿيٻو. واه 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 پهلوان واه ڙي سيد واه واه سائين گلاب شاھ واه سيد معنيٰ صبر. سائين گلاب شاھ حيدرآباد جو سولو پهلوان جي کٽائي تي به باقاعدي ٻئي نمبر جي فائنل نه پهتو جنهن ٻئي ملهه ماريو. هڪ ڀيرو وري تان جون پهلوان هوشو شيدي پهلوان چوهاڻ بل آهي 500 رپيا. بل آهي سڪندر چانڊيي ڏي هو موجود آهي ڄامشوري صدر ڏي 500 رپيا بل آهي غلام حسين چنڊ جي joint secretary Sindh general secretary ضلعو حيدرآباد ڪوچ ڀٽائي ادا توهان جو هي آخري پاڻي آ محمد عيسيٰ هي آخري پاڻي اٿو. واه محمد پريل خاصخيلي واه. واه پهلوان واه واه پهلوان اڙي ڇوڪرا پوئتي ٿيو ڇوڪرا پوئتي ٿيو واه پهلوان سيد گلاب شاهه پهلوان سائين گلاب شاهه جيون لغاري مولا بخشيدي واه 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 لغاري واه واه لغاري واه واه پهلوان جيون لغاري واه. لاوارث لاش لاش پٽندي لهو ۾ سيڪي لال ڏس، موٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جا حال ڏس، غيرن ويهي گود ۾ ڪي وڏيرن وبال ڏس. سخت مقابلا آهن پهلوانن جا توهان جي سامهون ميان شهباز شيدي هڪ ڀيرو وري توهان جي سامهون. سائين گلاب شاهه هيڏا سهڻو سيد سائين عرفان شاهه اسان جو گلدستو اڄ جا مهمان معتبر سائين عرفان شاهه. واه پهلوان واه واه ميان شهبا شيدي واه ميان شهبا شيدي واه هم بادشاھ شيدي بادشاھ هم بادشاھ شيدي بادشاھ راڻا تو مان راڄ ٿيندا سوا لک شيدي ٿيندا. تمام بهترين بل آهي 1000 رپيا واه جو جاٺو سائين جو. جاٽو، واه اڙي واه! واه شاهنواز جسڪاڻي واه! هيء پهرين ملهه واري شاهنواز جسڪاڻي. تمام اڃا پوئين ملهه رهيل آهي. پوئين ملهه اڃا رهيل آهي. انعام وٺندو محمد صديق صاحب جن کان. سهڻو اسان جو پهلوان ڪامريڊ غلام حسين ٿيٻو سائين واه پهلوان واه. پهلوان محمد ملوڪ ميرجت واه پهلوان واه. واه پهلوان مان واه پهلوان عاشق علي کوسو مٽياري ضلعي جو تمام پيارو پهلوان. سينئر پهلوان کي ماريو آهي. ٺيڪ سر ٺيڪ ٺيڪ مهرباني سائين نفيس صاحب مهربانيون. واه پهلوان حاجي شيدي هل بڙا هڙي هي شيدي شيدي ني اڳي هٿ پوندو هو ته خدا جو قسم ته شيدي بکر شيدي هوندو هو چوندا هيترڙو شيدي هوندو هو ۽ دنيا هن کي تسليم ڪونه ڪندي چوندا ته هي ڇا ڪندو پر وڏن وڏن پهلوانن ۾ جيڏي مهل هٿ وجهندو هو تيڏي مهل لاٽون عام پيو ڦرندو هو خبر ڪونه پوندي ته ڪيڏي مهل چڏن ۾ ڪيڏي مهل پڇ ۾ ڪيڏي مهل هتان ڪيڏي مهل هتان نيٺ وڃي جيسين پهلوان کي ماري تيسين هٿ نه ڪڍي. حاجي شيدي الائي ڪهڙن شيدين مان آهين، توکي جاٺو ٿو لڳي ته وري ٽنگ م کڻيو هٿ وجهي. سيتا روڊ کان ٽائون ڪميٽي جو چيئرمين رئيس انڪاري پهچڻ وارو آهي، رئيس قمبر علي خان لغاري، صوبائي اڳواڻ پاڪستان پيپلز پارٽي سنڌ. واه پهلوان واه. سائين واه واه پهلوان واه. هڻ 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 زنده لاشن هڻو ته مرن ٿوري ان ڇڏايو وٽن مان جان. واه پهلوان واه غني شيدي غني شادي هي منهنجو ملهه ۾ منهنجو استاد آهي جيسين تائين هي منهنجو استاد هو تيسين مون به سدائين ڌڪ به کاڌا آئون هٿ ڪڍي هيس پر هن کي اڃان توڻي الله پيو لوڙائي. هڪ ڀيرو وري تايون حاجي شيدي پهلوان ها هاڻي هي واه پور واه هڙي واه پور واه پور جو داٻو ۽ دهشت اهڙي هلي جي ماٺ ڪري شيديء کڻي پاسو کوڙيو واه پور واه واه پور واه مراد ماري واه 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 ري کوسا واه واه ري کوسا واه پهلوان ڀلا ڇا بک لڳي اٿو يا. جناب رئيس قمر علي خان لغاري. واه پهلوان چوهاڻ واه واه ڙي چوهاڻ واه چوهاڻ جو بل چوهاڻ کڻي ويو پئسا ان جا ڪامياب ويا گهر جو بل وري گهر م اچي ويو واه پهلوان واه. اچي پهلوان علي گوهر لاشاري ۽ پهلوان حبيب. هيڏانهن ته پئجي حاجاڻو ۽ حبيب علي گوهر لاشاري حبيب حاجاڻو. واه پهلوان واه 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 مريو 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 منهنجا مولا هڪڙي کي ڪيرا ههڙي هي ڪير ماريو. علي گوهر لاشاري ماريو ڄام شورو ضلعي کي تمام ڀلي پوائنٽ ملي آهي علي گوهر لاشاري. جيڪو ان جو فائنل اسان جو ٿيندو شير سنڌ جو ڪراچي ۾ جنهن 5 لک روپيا فائنل ۾ آهي پهريون جوڙ ۽ سونو تاج لڳي تاري لڳي تاري. سڀئي دوست گڏن انهن سڀني کي ڀليڪار آهي سنڌ جا نالي وارا اديب امين لاکو، آغا ظفر، شفيع محمد چانڊيو، علي اڪبر شائق، انور سولنگي، محبوب سنڌي انهن دوستن کي به ڀليڪار واه پهلوان واه واه سيد گلاب شاه واه سهڻا سيد سائين گلاب شاه منهنجو تعلق حيدرآباد سان جيڪو دل کڻي ويو ماما صديق بلوچ جو 1000 رپيا. سائين انور شاهه پراڻو پهلوان آ ٽنڊو راء جو ڀرسان پاڻ زميندار آهي. واه پهلوان واه واه پهلوان واه واه اخلاق سريوال واه سريوال ئي پهلوان. محترم جناب راء ٻپڙ صاحب کي گذارش آهي ته پاڻ اسٽيج تي اچن. واه پهلوان واه واه محمد شريف موسي پوٽا واه واه محمد شريف موسي پوٽا. مقابلا ميان شهباز شيدي، ميان شهباز شيدي هڪ ڀيرو وري توهان جي سامهون. عارف تون هيڏانهن اچ نه ته نالا تنهنجي هٿ مرن. مان پهلوان هئان ۽ نفيس سولنگي صاحب. واه واه ميان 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 واه ري ميان واه ميان شهباز شيدي، شهباز ۽ ٻيو ڪيرن. غلام قادر آمڙو تمام هڪڙو معتبر هستي آهي، مون سان گڏ پراڻو آهي ۽ هلاڪ هن جي طبيعت صحيح نه رهندي آهي پر پوء به ويچارو هر حال ۾ هر ڳڙي گهڙيء ۾ اسان سان گڏ هوندو آهي. جي هتي انائونسمينٽ ڪئي سڄي علائقي واه پهلوان واه واه پهلوان واه ميان شهباز شيدي ڪري پيو. ادا پهلوان سڪندر چانڊيو دوست آ پنهنجو آ ان جي محنت آهي مهرباني ڪري ان چوڻ تي جيئن ٿئي پيو ائين هلايو پروگرام اخلاق سريوال اچي واه پهلوان واه واه پهلوان عبدالمجيد واه واه مجيد واه پهلوان مجيد مرجت واه. سائين محراب راء ٻپڙ صاحب جون تمام وڏيون ڪوششون آهن. وڏي ڳالهه آهي ته هي تمام وڏو هڪڙو مونوگرام ٺهي ويو آهي ته سنڌ ٽي وي وارن دوستن اڄ سڀني هنڌ جيڪي اجرڪن جا پٽڪا ٻڌا آهن. هاڻي سانگهڙ ضلعي جو صدر پهچي ويو زوار جمال زوار جمال زرداري واه پهلوان علي خان چنڊو واه واه ڙي علي خان چنڊو واه. مقابلا سخت لاء پيا آهن. استاد گل بهار جتوئي تمام ڀلو پهلوان پنهنجي تنظيم جي حساب سان اسان جو اهو سنڌ ليول جو عهديدار آهي جنهن جا شاگرد به تمام ڪامياب آهن ۽ پوري سنڌ ۾ وڏا وڏا ايوارڊ کنيو ويٺا آهن. استاد گل بهار جتوئي شڪارپور. بابائي عمل جو فيصلو آخري آهي. ها پهلوان، ها اخلاق، ها سريوال. کڻ پنهنجي کي کڻ وا کڻ وا ري کلا سريوال وا وا ري سريوال وا وا سريوال بدين ضلعو. پهلوان عبدالواحد کيرو، پهلوان فدا حسين ملاح. اچي پهلوان. واه ري واه پهلوان فدا حسين ملاح واه واه پهلوان فدا حسين ملاح جي حيدرآباد. تن تسبيح من مڻيو، دل دنبورو جن، تندون طلب جون، وحدت سر وڄن، وحده لا شريڪ له، اهو راڳ رڳن، سي ستا هي سونهن، ننڊ عباد جن جي. پهلوان علي خان چنڊ، واهه پهلوان ماجد علي ڊکڻ، هي آ پهلوان ماجد علي ڊکڻ. پوئين مهل اڳي پوئين مهل واري پهلوان ماجد علي ڊکڻ. سائين شڪور ميمڻ منهنجو معتبر آ وڏو آ باقي اڃا نفيس صاحب جي ڳالهه ڪيو. ها انشاء الله ها نفيس صاحب لڳي تاڙي لڳي تاڙي واه ري واه پهلوان راهب ٽنگا هيڏا پهلوان غلام مصطفيٰ نارو سائين راهب ٻپڙ صاحب تمام وڏي ڪوشش کان پوء هي رنگ رچايا آهن پهلوان غلام مصطفيٰ نارو واه ري واه واه پهلوان نارا واه هڪ ڀيرو وري ٽنڊو محمد خان کي تمام سٺي پوائنٽ ملي وئي آهي شير سنڌ جي مقابلي کٽڻ لاء ڀلو پهلوان آهي غلام مصطفيٰ نارو. لڳي زور سان تاڙي، لڳي زور سان تاڙي، لڳي تاڙي، لڳي. سخت مقابلا آهن پهلوانن جا، پهلوان گل منير خاصخيلي ۽ پهلوان حسيني پهلوان راهب ٽڳڙ. ٻيا ويهي رهو پهلوان ويهي رهو. پهلوان هٿ هڻڻ وارا ويهي رهو. واه پهلوان سومار ٿيو مو. اڪرام سروال هڪ ڀيرو وري سومار ٿيو مو. واه ري ٿي با واه. واه ري ٿي با واه. واه ري ٿي واه ٻيا ويهي رهو. اکڙين ڪجهه ڪين ڪمايو جو رتن رنائون. پلاڻيندي پرين کي بيٺي ڏٺائون. تن اکڙين کي آئون ڪهڙا ڪجل پايان. ڏسو قرب ڪونجن جو، جو ولر ڪيو وطن. ڏسو قرب ڪونجن جو، جو ولر ڪيو وطن. توڙي رنج رهن ته به پريت نه ڇنن پاڻ ۾. مقابلو سخت لڳو پيو آهي، پهلوان علي مراد مڱڻهار مرحوم جو شهزادو پهلوان اعجاز مڱڻهار تمام ڀلو پهلوان ماريو آهي. تمام مهربانيون اسان ڏي ٻئي اسان جا معتبر آهن هر دور ۾ هر جڳهه تي اسان جا اهي آقا ٿيا آهن ڪي اسان جا ليڊر آهن استاد زوار محرم مجيداڻو زوار استاد جمال زرداري استاد گل بهار جتوئي واه پهلوان واه واه ڙي پهلوان واه علي گوهر لاشاري ڄامشورو هي پهلوان آ علي گوهر لاشاري ضلعو ڄامشورو. تمام ڀلي اچي مير گاڏي ۽ پهلوان محبوب علي. رئيس محبوب خان سريوال جيڪو اسان جي مل جو تمام هڪ وڏو پارکو ۽ همدرد آهي ۽ هو اسان جي سرپرست اعليٰ به ٿي رهيو آهي ۽ اڃا توڻي به هن جي محنت اسان سان گڏ هوندي آهي ان جو ڪو ٿي پيو آهي پاڻ اوڏي ڪو قضيو يا ڪا فوتگي ٿي پئي آهي نه پهچي سگهيو آهي هن معذرت وئي آهي واه پهلوان واه واه پهلوان. مقابلا ست لاء پيا آهن. هنن دوستن جون مهربانيون آهن. هنن پنهنجو فرض نڀايو آهي. صحافت تمام هڪ عبادت ائين سمجهو ته پيشو آهي صحافت ڪرڻ ان ۾ ڏک ڏولا هي في سبيل الله ڪم ڪندا آهن. ڪنهن جي به ڏک سک جو احوال اچي پهلوان محمد شريف موسي پوٽو ۽ غلام عباس کوکر. پهلوان معشوق علي کوسو، هي معشوق عاشق ٻئي ڀائر آهن، ٻئي جاڙا آهن ۽ هنن جي خبر ڪونه پوندي آهي ته معشوق ڪهڙو آهي، عاشق ڪهڙو آهي. هي شڪل ۾ به ٻئي هڪ جهڙا آهن، قد بت ۾ به هڪ جهڙا آهن، ملهه به ٻئي هڪ جهڙا آهن ۽ پوء ڀلجي پوندا آهيون ته ڪيڏي مهل معشوق کي عاشق، ڪيڏي مهل عاشق کي معشوق، پر ڳالهه هڪڙي آهي ته آهن ٻئي عاشق معشوق. پاڙو جوڳياڻي ۽ هي هنن جو تعلق آهي ضلعي مٽياري سان. اچي پهلوان محمد عالم کوکر ۽ پهلوان محمد حسين. سائين قربان علي پنهور، عبدالمجيد پنهور جيڪي رپورٽر آهن دوست ويٺا آهن انهن کي به سڪندر چانڊيو ڀليڪار ڏيان واه کوسا واه. اڃا اٿيو ڪونهي. ابا پوء هاڻ مهرباني ڪري يا تون اٿ يا ويهاڻو هنڌ گهرائي ڏي پوء سمهي رهه هتي. اٿ نه اڃا واقعي اٿيو ڪونهي. استاد گلبهار جج آهي اسان جو. هر جڳهه تي هر دور ۾ وڏا وڏا انوکيا مرحلا ٿيندا آهن لطيف سرڪار تي پر هنن جي جيڪا آهي شاهدي حق ۽ مان تي هوندي آهي. ۽ تمام هن جو فيصلو ڪئميرائن ۾ ڏسندا آهيون وري مووين ۾ يا موبائلن تي ته فيصلو اهو ئي ٿيندو آهي جيڪو استاد گلبهار جتوئي ڏيندو آهي. تمام اسان ڏي سهڻو اسان جو معتبر ليڊر پهتو آهي سانگهڙ ضلعي جو صدر زوار جمال زرداري. هن ملهه پهلوان جي حقن لاء هن ملهه پهلوان جي ٻچن لاء جيڪو تو سوچيو آهي استاد زوار محرم مجيداڻا توکي الله پاڪ خوش رکندو واه پهلوان واه واه پهلوان کوسا واه. مديني وارو مير، معنيٰ 14 امام، انهن جو تو تي سدائين سايو رهندو. زوار محرم علي مجيداڻي جيڪا ڪوشش ڪئي آهي، اسان جي هن نوجوان ملهه پهلوان لاء هن دور ۾ وڏي جاکوڙ ڪئي آس. سرڪاري پروگرام، ايوارڊ، سنڌ گيم، واهه پهلوان واهه هي واهه پهلوان محبوب واهه. اچي پهلوان حسين پهلوان راهب ٽڳڙ. سخت مقابلا آهن پهلوانن جا. پهلوان محمد عالم کوکر. اچي پهلوان محمد سومار ٿيٻو ۽ پهلوان اخلاق سريوال بدين ۽ ٽنڊو لهر. واهه پهلوان محمد شريف. واهه محمد شريف موسي بوڊا واهه. واهه محمد شريف موسي بوڊا هي آهي توتا سومرا. هي پهتو آهي سيرانن کان توتا سومرا بدين ضلعي جو ٽاپ جو پهلوان محمد شريف موسي بوڊو جنهن ماريو پهلوان غلام عباس کوکر کي. هيڏانهن پهلوان محمد عالم کوکر. هي ٻئي ڀائر آهن. اچي پهلوان عبدالواحد کيرو ۽ پهلوان فدا حسين ملاح. واه پهلوان واه واه اخلاق واه واه محمد عالم واه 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 ڙي عالم واه واه پهلوان محمد عالم کوکر جي چڪرا ڏئي گهمائي گهمائي پنهنجي مخالف پهلوان کي واه جو مٿان ڪري دسيو آ واه ڙي کوکر واه. وڌي لڳو آهي پهلوان پهرين پهرين پنهنجو ان جو مٿو سر لڳو آهي ان کان پوء وڃي پهلوان ٻئي جي باڊي لڳي آهي انهي ڌڪ کي چئبو آهي وڌي لڳڻ وڌي لڳڻ وارو ڌڪ تمام ڏکيو ٿيندو آهي خدا پناهه ڏي هن پهلوان کي ڌڪ لڳي ويو آهي ۽ هن مل ته پاڻ ماري آهي پر هن کي وري به ڌڪ لڳي ويو آهي پهلوان محمد عالم کوکر حيدرآباد ضلعي سان ان جو تعلق آهي ۽ ڳوٺ ان جو آهي مسو ڀرڳڙي. واه پهلوان واه پهلوان علي مراد پنهور هوشيار ٿي پنهور هوشيار ٿي پنهور واه ري واه واه پهلوان واه واه جيوند لغاري واه واه پهلوان واه واه اخلاق سريوال واه واه اخلاق واه ادا سومار سر ٿيٻو ڪري پيو. خدا ڪري هر دور ۾ اهڙا ليڊر اهڙا ٿيندا رهن ۽ هن پهلوانيء ۾ تمام استاد زنوار جمال زرداري زنوار محرم علي مجيداڻو استاد گل بهار جتوئي آهي ۽ پهلوان سڪندر چانڊيو منير ڊکڻ. واه پهلوان واه واه پهلوان. اچي غلام عباس کوکر شريف موسي ٻڍو پهلوان راهب ٽڳڙ گل منير خاصخيلي. هو بروهي جيڪو ماجد جو شاگرد آهي. ميهڙ تعلقي سان ان جو تعلق آهي. ڳوٺ صوڀو خان منگسي ماجد علي ڊکڻ جو شاگرد آهي. محب بروهي واه پهلوان گل منير خاصخيلي. محمد عزيب. مهربانيون حاجي رحمت الله ملاڻو صاحب منهنجو معتبر هن علائقي ۾ جيڪي پروگرام ٿيندا آهن انهن سڀني ۾ شريڪ ٿيندو آهي جنهن جو هن حيدرآباد سٽي سان تعلق آهي پاڻ تمام ڀلو واڙو پائي ۽ ان جا واڙا پنهنجا ۽ پهلوان جي خدمت ڪندو آهي فدا حسين ملاح سان ان ياري ۽ پهلوان عبدالواحد کيرو. حاجي رحمت الله ملاڻو صاحب. ٻئي سهڻا پهلوانن. چاچا ماني کائڻي ڪونهي، ملهه ويهڻي آ، ملهه ڏاڍي ڏکي آ. اڳيان وڃ ته 5 لک کان وڌيڪ وڏي ڳالهه آهي، 5 لک مان غريب جي سڄو زندگي ٺهي ويندي. ان کان پوء سرڪاري جيڪي اعزاز آهي، ايوارڊ آهي، سا وڏي ڳالهه آهي. ته هر ڪو سوچي سمجهي فيصلو ڪندو، جيڪڏهن هتي ڪريو ته هتي ئي ويٺو هوندو، جيڪڏهن هتان چڙهيو ته انشاء الله اڳتي به وڃي سگهي ٿو، انهيء ڪري فائنل جا مقابلا لڳا پيا آهن، سوچي سمجهي چارئي پاسا ائين سمجهو ته هي معنيٰ عقل دماغ وڙهائي پوء ڪندا ته تڪڙ ڪير به نه ڪري. اڳي اهو شير ميربو ايڏو قدرو عوامم به تي شير ميربر جو هر جڳهه تي کائڻ پيئڻ اٿڻ ويهڻ ڪپڙو گندي سلائي سڀ شيء فري هئي. مان پهلوان هئان. پهلوان عبدالواحد کيرو. هوشيار ٿي پهلوان فدا حسين ملاح، ٻئي پيارا پهلوان، واه پهلوان واه، فدا حسين ملاح جو ٺهيو عبدالواحد کير، واه ڙي کيرا واه، واه ڙي پهلوان کيرا واه. هي آ پهلوان عبدالواحد کيرو. ڦر ڦراڻ ٽڦڻيون منڊ ڪئين تان ڪجهه ته ڪريو. پهلوان ائين وڙهو جيئن مون سي ٻڍو پيو وڙهي، ائين وڙهو جيئن غلام عباس کوکر ماريو. واه ڙي غلام عباس کوکر واه، ڀلو پهلوان ماريو آهي محمد شريف مون سي ٻڍو.